او پتر اٹھ پیا وے۔ شملو آ۔ جی ابا۔ ابا حقے دے انگار رکھ میݙا پتر۔ ٻیٹھے، ہک وار نال۔ حقے دے انگار رکھ میݙا پتر۔ اے جو ٻیٹھے۔ اے ٻال ہے پتر، میݙا پتر، ٻال ہے۔ توں جوان ہے میݙا پتر۔ جلدی حقے دے انگار رکھ آ۔ سامݨے مرچاں سٹے نا کٹ ݙے۔ ݙے نا ٻیڑ والی گوڑ گوڑ کیویں کرے نا کن کھا بند۔ او ابا۔ ہاں میری دھی۔ نادر کوں بٹ نلکا گھیڑے۔ ہاں پتر، ونڄ اپݨی بھیݨ دا ناں سوا گھن، نلکا گھیڑ۔ جلدی آ۔ جلدی ونڄ۔ توں سکول ڳیا ہوئیں ابا؟ ابا میرے ڈھڈ ڈھڈ درد ہا۔ ابا دوا گھن آویں آ۔ کتھوں میں کنے پیسے لاتھن ابا؟ او میرا پتر، ڈاکٹر نظر کنے ونڄ پیا، میرے نال او کھاتا ہی میرا ہوندے نال۔ میں ہر 6 مہینے کوں پیسے ݙیندا رہندا۔ ابا دوا گھن آ، ونڄ میرا پتر، ونڄ۔ چلو ٹھیک ہے ابا، میں گھن آنا۔ ونڄ گھن آ۔ اڄ چس بݨسی، تلو پیا پاݨی وہنا پیا۔ تک نہیں آیا نامراد، کیں ویلے دا رکھیا میں چھوٹے پتر کوں پٹھا آ ڳئی۔ جی ہاں ابا۔ شاباش میرا پتر، شاباش۔ کم کریسو میرا پتر، کھٹیسو، میری خدمت کیتی کرو۔ میں ٻڈھا تھی ڳیا، میری خدمت کریسو۔ تہاݙی ٻی ماں ہݨ گھن آندا میں، تہاݙی خدمت او کریسی۔ پتر توں تلے ٻہہ، توں جیڑھے تلے دے ݙات آئی، اے پڑھے لکھے اتے ٻہہ تھن۔ میں ایندی خدمت کریساں، اے پڑھے نوکری لڳسی ایندی، اے میں کھٹی کھویسی۔ توں او وا کتھاں نالائق، کتھاں نشئی نامراد۔ کیا پتہ کتھاں ودا ہوسی۔ ڳولا ہوں۔ پاݨی دا نہیں لی ودا۔ ݙیکھاں ونڄاں، توں نال ہوندے تھیا کر، نامرادا ہوندے نال تھیا کر۔ کم کرا گھدا کر۔ میں کراں چٹی ݙاڑھی والا۔ سئیں آ ڳیا، آ ڳیا۔ میرا پتر وارا آ ڳئے، آ ڳئے۔ پاݨی لائیں۔ کیڑھا پاݨی؟ توں ونڄ تے لوڑیں، کݨے کئی پہہ ڳئے پاݨی، ساکوں ݙانگاں پٹی ودیاں نو۔ کون پٹی ودا؟ وارا ہا۔ او میراثی جیڑھے پروں ڈھولکاں نہیں وڄیندے، اوہو۔ وارا تیرا۔ او تاں ہن چندرے، تساں والا میراثی، سلا مارے نے والا میراثی کنوں کٹی تے آکھݨی۔ اے کوڑ مرے سارا ݙینہہ جوارے نال۔ ہاں، توں ابے دا وݙا پیار ہے، توں ابے دا وݙا، ابے دی صحیح آہدا پئے، چھوہر کوڑ نہیں مریندا، میرا کیا کوڑ مرے، یکر توں حقہ گڑ گڑ گھتی پئی ڈھانڈے دھپ تے کھڑے رہندے۔ آوارے ہو سارا ݙینہہ، میں کراں؟ ہاں، توں کرے، ٻیا کون کریسی، اساں کروں؟ ٻڈھیپے تے جا کم کرے۔ اے کجھ نال ٻیٹھا رہندے 24 گھنٹے چچڑ لے کے چمبڑا پئے۔ اے جیڑھا ٻیٹھے یکا ݙینہہ۔ چچو دا ہݨ تک تھولا کیتے ونڄ، جا کما ݙیواں۔ تے کیا کیتی ساݙے واسطے توں؟ اے رقبہ بݨا، ہک چھت نہیں بݨا سڳیا توں، رقبہ جائیداد بݨی۔ ایویں ٻیٹھی، میری صحیح ہے۔ بس تیری۔ آڑ کنوں تہاݙی ماں مر ڳئی ہے، آوارے۔ او مری نہیں، او مری نہیں، تیں ماری ہے۔ میں مارے، میں رن کوں مارا ہا۔ او ابا، تیکوں جو آکھے کھنگ والا سیرپ چا آ، توں ونڄ تے سپرے چائی۔ ہاں، میں سپرے ݙتے، اندھارا ہوندے سپرے پیتا ہوندے، آپ پیتا ہوندے۔ او کیڑھی اولا والا سپرے پاتے؟ اندھارے اچ بھل تے پیتا ہا شودی۔ او کیڑی والی سویرے سنگڑدی ڳئی، سنگڑدی ڳئی۔ اللہ تس جنت نصیب کرے، اماں ساݙی چنڳی ہے۔ ماریا تساں ہے۔ اماں ساݙی ساڑ کنوں موئی۔ پتر تیݙی بھیݨ جوان تھی ڳئی ہے، ہݨ انہیں واسطے رشتہ ڳولݨے۔ جی ابا جی۔ ہݨ علاقے چ ویندی ہے تاں لوک ایویں تاڑ گھنے، چنڳی ڳالھ کائنی، میری چٹی ݙاڑھی۔ آڑی میری دھی ݙے آ ونڄ، جلدی پاݨی ݙے ونڄ، میرے کپڑے استری کر، جمعے تے وینا۔ آئی ابا۔ جلدی آ میری دھی، آ ونڄ نادر توں وی آ ونڄ۔ ابا، کپڑے تاں استری تھئے پن۔ استری تھئے پن، میں پہنا، میں وینا، میرے کو میری دھی میرے کو پہلے پاݨی ݙے، سݨی۔ پاݨی۔ میرے پترو، او نادر۔ جی ابا۔ اڄ میں ہک بندہ میرے کو آ ڳئے۔ جی ہاں۔ تے میری اپݨی، تہاݙی بھیݨ دا رشتہ ݙیکھݨ واسطے آندے پن۔ جی ہاں۔ ہݨ اساں اپݨی دھی دا رشتہ کر ݙینوں۔ جی ہاں۔ ٹھیک ہے، جوان تھی ڳئی ہے، تساں ناراض تاں کائنی وے؟ ابا، میرا رشتہ کریندے پیو؟ جی ہاں۔ خوش تھی، خوش تھی، جیڑھے ویسے پتہ لڳسی، تے تاں تیری سس تیکوں ݙیکھا کیویں حال کرنی ہے تیرے نال۔ ٻنہیں کنوں میں پچھ کیویں سساں دے نال کرنے، خوش تھی۔ ݙیکھ تاں سہی، ݙیکھ خوش تھی نہیں ودی، ݙیکھ تاں سہی۔ شادی تھی جی۔ ٻاہر ݙوں۔ اے نالائق ہے، جوا کھیݙ کھیݙ تے میں صحیح آہدا پئے میرا پتر، صحیح آہدا۔ ساڑ کنوں مر ڳئے، میں کو 5000 ݙینہہ نہ ݙینا، جوا جیت تے انعام جو ݙیوݨ۔ سمجھ آئی ہے؟ وݙا جواری ہے۔ جوا کھٹ ہے، روپیہ کݙوں کھٹ ہے؟ تیکوں میں حبیب بینک چ نا اکاؤنٹ کھلوا ݙیواں، وݙا توں ٻیٹھی تھیا۔ ݙیکھ، ہݨ ݙیکھ، جیڑھا میرا یار ہاوی، فیصل، سمجھ آئی؟ ہوندے ݙو ٻال تھی ڳئے۔ سمجھ آئی؟ میرے کٹھے، میرے کولوں پہلے ڄایا ہا۔ تیکوں پتہ ہے؟ میں کوئی شادی کروا ݙے، میں آہدا پیاں تیکوں۔ سمجھ آئی؟ میں یکا مال ویچ جوا نہیں کر چھٹے مولوی کوں آکھ، یکا دی وستیاں چ رلدے۔ پہلے اپݨی شادی کرے تاں بعد تاکوں پرنے۔ نہ، نہ، توں شادی والا تاں نہ من، بس نہ کپے، ساکوں وستی ٹپݨ جوڳا کائنی، توں ویسے توں۔ نہ، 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 ساݙی شادی کروا۔ پہلے اپݨی شادی کرے تاں بعد میں نینگر جواناں ݙیکھاں۔ کتھاں نینگر جوانی، قبر جنگن والا دا نام من۔ وال کالے ݙیکھاں، ݙاڑھی چٹی تھی ڳئی، کم کر کر، کما کما۔ کیڑھا کمیندی؟ یکا دی کھنڈے ستا پئے۔ ݙیکھ، ساݙی شادی کرا ݙے۔ تیکوں نہ تے میں کھوئے تھاں۔ پہلے میری چٹی ݙاڑھی تیں کیتی ہے۔ تیݙی شادی کر۔ مولوی کوں آکھ توں، ہیں؟ اچھا۔ ہاں، مولوی کوں آکھ رحم کر۔ میݙی خدمت کر، خدمت کر۔ خدمت تیݙی او کریسوں، او تیݙے اڳے ڳچی گھٹیسوں۔ ایندا مطلب تیݙے ٻاہیں گھٹیسوں، تیݙے سر گھٹیسوں یا کجھ گھٹیسوں، تے میں پہلے میں آپ نہ پرنی ڄاواں۔ توں ݙیکھ، مہربانی کر۔ ساکوں میݙے جیڑھے 5 وگھے ہن علاقہ ݙے، میں رکھی سکی کھوساں پیا، تیݙے نال کنا رہساں۔ جی رہݨا سی، مہربانی۔ چلو، پرنے نہ پرنے۔ پرناؤں، میں پرناؤں۔ نہ ابا، میں لاہور ونڄݨے، میں فیس بھرݨی، تاں او تاں پیسے شادی دے پیسے تیکوں پڑھائی دی پئے ڳئے، توں نواز شریف نال ٻاہس، اللہ دا نام من، توں لندن نہیں نکل۔ میں تاں آکھ ݙیم، میݙی شادی دا آکھ ݙے۔ میں پاݨی لوݨ نے، میں زمین کیوں وچیساں؟ میݙی زمین ماں ہے میݙی۔ ایکڑ کھنڈ ݙے تے شادی کر ݙے، الگ کر ݙے۔ میݙی مہربانی کر تے مولوی کوں آکھ تے شادی کرو۔ جی، جی، میں نکاح پڑھوا، لنڈی، منگنی۔ ہک دفعہ آکھ ݙتم۔ لنگڑی منگڑی جینجھی ہووے، کاݨی ہووے بھاویں۔ کاݨی ہووے جینجھی ہووے۔ توں ونڄ نکل ونڄ۔ تھی لاتی ہے، پیٹی تھی لاتی ہے، مکھی دند تھی لاتے۔ او استری چا آیا ہے؟ کون؟ توں، او ممن دے گھروں۔ کو ابا؟ چا آیا، میں اپݨی دھی کوں ݙاج ݙیواں۔ استری چا آ، او پے وے، او ہک سکارف پے، او چا آسی تیکوں ݙیسی۔ ابا، میݙی جلدی شادی کر۔ تیݙی شادی تھی ویسی میݙی دھی، حالی میں ڈرم گھنݨے تیݙے واسطے، کلوٹی گھنݨے، داݨے پیسیں، ٹی وی گھنݨے، فلم ݙیکھسیں، ارطغرل غازی ڈرامہ ݙیکھسیں میݙی دھی۔ او ابا، پچھے گھن لے پر شادی۔ اچھا، میں جمعے تے تھی آواں، ہݨ آوݨ والا نا، سݨی، میں تیݙا رشتہ توں پسند کریں، ٹھیک ہے؟ جی ہاں۔ ہاں۔ جیڑھا کہ ہووے ہووے ابا، میݙی شادی کر۔ جیڑھا کہ ہووے؟ ہاں۔ اللہ دی بندی، پوری زندگی گزارݨی، کجھ حیا کر، توں پوری زندگی دا ناتا ہوندے۔ ہو جاݨے۔ اچھا ٹھیک ہے، میں ݙیہداں، میکوں کیا؟ ہیں میرے پتر، ہݨ تاں راضی ہوے؟ جی ہاں ابا۔ ہاں، تساں آ گھنو والا، صلاح کر گھنو، صلاح کر گھنو۔ ساݙی راضی ہے؟ ہاں، میں راضی ہاں۔ میں ساݙی راضی ہے توں۔ سوچ سمجھ تے شادی کریں۔ ایویں نہ کریں، اساں ولا پھس ونڄوں، ولا کوئی فائدہ ہے؟ نہ سئیں، نہ، سوچ سمجھ تے کریسوں، نہ لے کے ہوں کوں میں تاں پرناؤں چا۔ پٹھی وچ بھوڑا۔ ہاں، میں مسیت والے پاسے نہ پٹھے۔ مولوی پڑھ، تیرا مرنا کراں۔ بارش وارے ݙے جلدی جلدی۔ اے چاہ شاہ دا بندوبست کرݨے، مہمان آندے پن، ولا مہمان کوں چاہ ݙیوݨے، تیرا دولہا وی آندا پئے۔ ابا، چاہ کلہوکی تیار تھی۔ پہلے پکا رکھی۔ جی ہاں۔ وݙی جلدی ہے، وݙی جلدی ہے۔ جی ہاں ابا۔ لیکن توں بھڄ تے نہ آویں تاں ولا توں ڳالھ ٻئی ہے۔ توں میرا نک نہ کپاویں کہ کہیں دے گھر نہ، کہیں بندے کوں تاݨی، پرائے بندے کوں۔ ادی ساݙی عزت کوں ݙیکھیں۔ ہاں۔ اپݨے بھراویں دی عزت کوں ݙیکھیں، میری چٹی ݙاڑھی کوں ݙیکھیں، پڳ کوں ݙیکھیں، ہر چیز دا توں خیال رکھݨی۔ کہیں کوں ݙیکھݨ ثواب ملدے۔ یار کہیں کوں نہ ݙیکھیں توں، اپݨے گھر والے کوں ݙیکھیں، ہر ویلے ݙیکھیں بیٹی، ٹھیک ہے؟ السلام علیکم مولوی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ابا جی توں کہنا آکھیا رشتے دے بارے؟ آکھیا ہاسی اے وستی دے نال گھر لڳدے۔ ولا مہربانی کر تے تھئے ونڄائے تے ولا ابا توں یاد کیتی پیا۔ ہاں جی۔ سمجھ آئی؟ مہربانی سی۔ ٹھیک ہے سی، خدا حافظ۔ تیرا میک اپ شیک اپ لاتے، نادر گھن آیا میک اپ؟ جی ہاں، ایندے کمرے چ رکھے پیٹی دے اتے۔ او پیٹی دے اتے لاتے، توں اپݨا میک اپ شیک اپ کر گھن، اندر بندے کن۔ میک اپ کلہوکا تھیا لڳے۔ اچھا، ٹھیک، کر رکھے۔ ٹھیک ہے، میری دھی چنڳی ہے، ٹھیک ہے، ٹھیک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ قاضی جی، مڑ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ جی ہاں۔ طبیعت ٹھیک ہے میرا پتر؟ ابا، میرا نکاح پڑھاوݨا ہے۔ ہاں، تیرا میری دھی، تیرا نکاح پڑھاوݨا ہے، میری سوہݨی دھی۔ ہاں، ٹھیک ہے۔ توں ونڄ، اے قاضی ٹنڈڑ کیتے توں کوئی چاہ شاہ بݨاوا میری دھی۔ ابا، چاہ کلہوکی تیار تھئی۔ ہاں، ہک کپ چاویں، زیادہ نہ چاویں، سݨی۔ تے وچ لاچاں مچاں سٹ تے آویں، مولوی ناراض نہ تھی ونڄے، سݨی۔ ولا تیکوں پتہ چھوہریں دٻ وینے، سرکا چھوہریں دٻ وینے، ولا پیسے دٻ وینے، تے ٻہوں مٹھائیاں چلدن۔ قاضی اڄ کل تاں پاڳل تھئے ودن خود۔ کیا کروں، اتنا دھی دا رشتہ ہے، اتنا پیسے نہیں لڳدے جتنا قاضی۔ السلام علیکم۔ ہاں، مولوی ٹنڈڑ صاحب، قاضی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اے میرا پتر نادر ہے۔ جی ہاں، جی ہاں۔ اے صادق ہے۔ ہاں۔ ٻہو، مولوی صاحب۔ کیویں آوݨا تھیا؟ میں سݨیا اڄ کل بابا وݙے رشتے کرݨے ودو آئے۔ جی ہاں سئیں، او ایݙوں مٹھو صاحب دا رشتہ ہے، تساں کنوں منگݨ آئے سے۔ اچھا، مٹھو اپݨے کیتے گھندا پئے یا نالائق ٻالیں اپݨے واسطے گھندا پئے؟ او نالائق ٻالیں واسطے گھندا پئے۔ چاہ گھن میری دھی سوہݨی۔ حیاتی ہووی۔ ابا، حیاتی ہووی ابا۔ ہاں، پیو چاہ شاہ پیو میرا پتر۔ میری دھی ݙو آ ٻہہ، اپݨے بھرا نال آ ٻہہ، نادر نال۔ نادر، رستہ ݙے اپݨی باجی کوں۔ اے اڳوں تھی ٻہہ تے میرا سوہݨا، سوہݨی دھی۔ او بندے چنڳے نی، وݙے چنڳے نی، اے ایہو۔ ابا، مولوی ݙیہدا ٻیٹھے بھیݨ میری کوں۔ او ݙیہدا ٻیٹھا سی، پسند کریندا ٻیٹھا سی، او آکھ چھوڑیس نا مٹھو ٻیلی میرے پتریں واسطے ݙیکھیں۔ جی، جی۔ اے میکوں اے ݙس، او بندے کیویں ہن؟ ٻہوں چنڳے ہن، اللہ دا بندہ او۔ کئی لڑاکے مڑاکے تاں کائنی، کئی میری دھی شودی ہک کجھ ہے۔ کانا سئیں، او ایہو ہن، اے وݙے محنتی ہن بندے۔ ساݙی ٻہوں محنتی ہن۔ ٻہوں محنتی ہن او۔ اے 5-6 وگھے زمین ہے، ترائے بھرا۔ پتر صادق، توں تاں اڳلے جیہاڑے ڳیا ہاویں، آہدا پیا ہاویں مٹھو تے اچھوا لڑے پئے ہن۔ جی ابا، لڑے پئے ہن۔ کیہدے کیتے لڑے پئے ہن میرا پتر؟ او ایویں جھڳڑا پا ݙتے نے۔ کیہدی وجہ، کوئی وجہ ہئی؟ کوئی ڳالھ تھئی ہوسی ابا۔ اے لڑا کن قاضی صاحب؟ ہاں سئیں، او مٹھو آپ پنج وقت دی نماز پڑھدے۔ تے پتر اوندے۔ میری دھی، ہݨ توں ݙس، بندے دا لڑا کن، ہݨ ݙیوں رشتے کیتے، ہا کروں نہ کروں؟ ہاں، کر ݙے۔ کر ݙیوں۔ نادر پتر، توں کیویں آہدیں میرا پتر؟ ابا ݙے ݙیو، ایندا دعا دا پتہ ݙے ݙیو۔ اچھا قاضی صاحب، ساݙے واروں ہا تھی ڳئی۔ مٹھائی دے ڈبے چاؤ وت، کاپیاں شاپیاں میں چاہیے ہو۔ ہاں، ولا۔ بھائی ولا سارے کیتے تیار رکھا ہے۔ جی سئیں، تہاکوں اے تاں تہاݙی پراݨی عادت ہے، اے تاں خاندانی آندی پئی۔ مرچا یار ݙیوݨا۔ ہر چیز ݙیسوں۔ صادق پتر، جی ابا۔ توں ونڄی او بچائے کنوں چھوہارے موہارے چاویں، جی ابا۔ اپݨے قاضی کنجر کوں ݙیسوں، ٹھیک ہے؟ جی ابا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں میری دھی، ہک کپ رکھ، اینکوں مان شان دے آندے پن رشتے ݙیکھݨ واسطے، ٹھیک ہے؟ ٹھیک ہے صادق ابا۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے سائیں، ڄلو سائیں، ڄلو۔ ٹھیک ہے ابا۔ حیاتی ہووی۔ ٹھیک ہے، ولا ولدی دا پھیر ݙیوائے میکوں، ٹھیک ہے؟ ہاں، ولدی ݙیوائے۔ ٹھیک ہے۔ میرا بخت والا، تساں نا آوارے ہو نا، مرادو آوارے ہو۔ گھٹے نے میکوں خدمت کرنے، حقے دے یار رکھ۔ ہک دفعہ کم ݙسے نا، تساں بخار آوے نے تہاکوں۔ وعلیکم السلام۔ خوشخبری، خوشخبری سݨاوݨی، خوشخبری۔ جیا سائیں جیا۔ او رشتے کیتے منا آیا۔ اوئے بلے بلے۔ پرنے نا، میں تہاکوں پرنے نا۔ ماشاءاللہ، آؤ سئیں۔ پرنے نا۔ مولوی صاحب، مولوی صاحب۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی تیری۔ صحیح، صحیح ابا، صحیح، آ تاں چند لڳدے بڑو۔ اڄ تاں خوش۔ تیݙے رشتے دی ہا کر رہے ہاں، تے پرلے من ڳن۔ چپ کر، اے نہ سݨن۔ ہاں، پتر میرے، چپ کر۔ ہاں، ہوں والے والا منجلی شنجلی نہ لدی۔ اللہ دا بندہ ستھݨا پیسوں۔ ہاں، اڈا با، بھڑ تے ونڄݨی، بھڑ جوڑ تے۔ پتریں دی شادی ہے، ہاں۔ سمجھا کر۔ پتہ لڳے بھئی چودھری ویندا پئے۔ سمجھݨا، زمین دا کاکا نہیں بھلا وی۔ تلو ݙتی ٻیڑی، تلو ݙتی ٻیڑی۔ ابا اے ݙیکھ، بھڑ جوڑ تے ڄلوں۔ شادی تیݙی کرے نہ کرے نا۔ ہاں، ہاں، وہ ماشاءاللہ، میرا سوہݨا ابا۔ اتے پوئی نے۔ کھڑ، کھڑ، کھڑ۔ سر تے پوا۔ میرے کوں خوشی اتنی ہے، کھڑ تے سہی۔ سر تے پوا، سر تے پوا۔ ہاں، ماشاءاللہ۔ اے رومال لا، ڄٹیاں لڳدا ٻیٹھے۔ ہاں، دھوتی نہ پا تے ونڄے، اپݨا کڈھ۔ ݙاڑھی شاڑھی کوں کنگھی ݙے گھن۔ ہائے ہائے، ایہو کراں۔ وݙی نہ ہووے۔ آ تاں سئیں چاند دے ٹوٹے تے لڳدو۔ وقت ویلے نال ونڄو، وقت ویلے نال۔ دھوتی لا۔ ہاں، ہکو اپݨے پڑا میں اوندے بھڑ جوڑ تے ویلے ویلے کوٹ سٹائیں کوں چئی ونڄو نال ہی۔ ہاں، گھدی ونڄو، گھدی ونڄو۔ گھدی ونڄو۔ نہ، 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 ٻیٹھا رہے، پیارا پتر ہے میرا۔ گھدی تے ونڄو، گھن تے ونڄو، گھن تے ونڄو۔ گھن ونڄ، گھن ونڄ۔ اے کیویں ساݙے کوں کھلے کھا۔ شلوار، شلوار پا۔ صحیح ہے، بھڑ جوڑ۔ ایویں دھوتی نال تاں نہ ونڄو۔ پتر گھر دا خیال کریں، تہاݙے رشتے کیتے ویندا پیاں۔ اڄ تہاݙے پرناواں تے جان چھوڑو میݙی۔ انج کرے نا تو اساں نہیں میں کھٹی کھوینے۔ او بس 40 کلومیٹر دیر ہے۔ او میرے کوں آکھیا میں سواری کراں ڳالھا۔ رکشہ کر کے یار۔ پتر۔ جی ابا۔ تے او کھاوݨ پیوݨ دا بندوبست کر گھدی نا۔ جی ابا، فل بندوبست۔ مہمان آندے پن، قاضی ٹنڈڑ وݙا لالچی شخص ہے۔ ٹھیک ہے بس۔ اے تقریباً سرکہ ٻوڑ کے بڑے سی، اپݨے واسطے وی، اپݨی پیڑھی واسطے وی۔ ٹھیک ہے بس۔ ہاں جی، تو خان صاحب، تساں اے زیادہ رشتہ کرنے کوئی بندے چنڳے ہیں؟ بندے وی ہے پن، قاضی آکھ ݙیندے نا، بندے وی ہے پیو سن۔ قاضی کہیں کہیں پھسوا ݙیندے نا۔ کوئی مسئلہ نہیں، اپݨا بندہ آپ وانتے آپ ݙیکھ۔ ٹھیک ہے، ہݨ ݙیکھو، دھی زندگی دا مسئلہ ہے۔ ݙیکھو کیا بݨدی۔ سفر رہ ڳیا یار۔ پڄݨ والے ہوں، ہک ݙو پر توں قاضی آ، پتہ نہیں میکوں رلیسیں اڄ۔ ویچی تاں نہیں ودا میکوں۔ السلام علیکم، السلام علیکم۔ او صادق، رستہ ݙیکھ پتر۔ پچھاݨے ویسے؟ ہاں یار، توں تاں میرا لنگوٹیا یار ہاویں۔ اے گھنو۔ اوئے ݙیکھ، اوئے۔ او تاں پرنیندا پئے۔ جی نہ سئیں، اپݨی۔ بھاجی ہݨ عمر ہے پرنی جاندے۔ یا میاں، میری عمر کائنی، ٻڈھا، وال جو چٹے تھی ڳئے، ٻڈھا تھی ڳیا۔ اوئے یار، خدا دا ٻہہ ونڄو جی، ٻہہ ونڄو۔ قاضی صاحب کتھن؟ قاضی صاحب آ ویندے نے۔ آ قاضی صاحب وی ݙوا ونڄو۔ ہاں سئیں، ہاں۔ پتر نادر۔ جی ابا۔ او، اپݨی باجی کوں سݙوا، او آ ونڄے، اڄ کر نکاح شکاح دا بندوبست ہے۔ قاضی صاحب۔ ہاں سئیں۔ قاضی ٹنڈڑ صاحب، دولہا کیڑھا ہے؟ دولہا تہاݙے سامݨے ٻیٹھے، سوہݨا۔ تہاکوں کیا ݙسدا پئے؟ تہاکوں دولہا ہے؟ جی ہاں، دولہا میں۔ اوئے، نادر پتر۔ جی ابا۔ باجی کوں سݙو، آپے اوسی پسند کریسی، اگر پسند ہے تاں تہاکوں رشتہ منظور ہے قاضی صاحب۔ کہہ کے ہاں کروایا میں۔ اوئے ہاں کروائے وی میں۔ اے سݙو اپݨی باجی کوں۔ گراہکاں لوک ہن کیا؟ باجی، باجی، رشتے والے آئے ٻیٹھے ہن۔ ہاں باجی۔ ٻیا صحیح، ٹھیک ہے۔ آ میری دھی۔ جی، جی۔ ہاں، ابا۔ ابا ہتھ لیندے۔ اوئے، اوئے، بندہ پڑھ یار۔ شادی نہیں کرݨا پیا۔ میݙی دھی ونڄ چاہ شاہ دا بندوبست کر، ونڄ۔ کپ شپ چا ونڄ۔ چار بندے نا۔ چار، توں ٻیا پنجواں نہ چا تے آویں۔ نہ تیرے پتر پتی ہے گھر ہے نا۔ جی ابا لاتی ہے۔ اچھا ٹھیک ہے۔ اچھا سئیں، ساری زمین شمین چا ݙیسو ساکوں۔ جی ہاں۔ 5 وگھا تیݙی چھوہر دے ناں کر ݙیساں۔ ہاں، کیا ہوئے؟ چاہ پکڑ۔ 5 وگھا۔ اے او پرلے او ٻیٹھے۔ ہاں، نکا۔ اچھا، میݙی دھی ݙے ول، ہاں، شمو۔ ہاں با۔ تیکوں پسند ہے؟ ہاں، میں کیا کرݨا ہے؟ او میݙی دھی شمیم موٹی، تیکوں رشتہ منظور ہے؟ ݙیکھاں، ݙیکھ کے ٻیٹھے۔ ابا منظور ہے، اساں کیا کرݨا؟ اللہ دا بندہ، میاں بیوی راضی کیا کرے ٹھیکہ دی؟ عیش کرے سائیں کوں، عیش۔ نادر پتر، ولا وی اپݨی پچھ گھن، ولا پچھ گھن، ولا کل کوں میڑھے نہ ݙیویں میکوں۔ راضی ہیں؟ ہاں، راضی ہے کیا؟ اچھا ٹھیک ہے سئیں، نکاح دا بندوبست کرو، اساں راضی ہیں بالکل۔ تے بس کرو سئیں، ہݨ چاہ دا پی کے جاوے، رکھو کپ شپے رکھو۔ اچھا ہݨ نکاح دا بندوبست کرو۔ کڈھو پنسل کاپی۔ مہر لکھ دے، شمو الہو دی دھی۔ 100 دفعہ قبول ہے، 100 دفعہ قبول ہے۔ دستخط کرو سئیں، دستخط کرو، ٹھوٹھے چھوٹے مارو۔ دستخط کرے۔ پڑھے ہوئے ہیں، اݨ پڑھ تھوڑا ہوں۔ ساݙی بھیݨ کوں خوش رکھیسیں۔ اوئے ابا، توں خوش رکھیساں، خالی اتھاں کے کپڑا وچھائی وے۔ نادر پتر، ولا پچھ گھن اپݨی بھیݨ کنوں کہ قبول ہے یا ایہو ہے، راضی ہیں؟ راضی ہیں بھیݨ؟ قبول ہے، ولا روویں نہ۔ کل کوں میڑھے ݙیویں کہ ذمہ داری ہے میری بچہ، ذمہ داری ہے۔ میں سݨیا تیرے ٻال جواری ہن تے فلان ہن۔ او ہک ہے نالائق ہے، ہک میرا پتر۔ ٹھیک ہے سئیں، نکاح پڑھ ڳئے۔ باقی صحیح ہے۔ نہ کریں۔ دعا خیر دی پہنچ آ سئیں۔ مولوی صاحب، اللہ سئیاں میݙی دھی دے جتھاں میں پیر رکھے اتھے خیر ہووے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مبارک ہو، مبارک ہو۔ خیر مبارک، خیر مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ بس مبارک۔ توں ونڄ مٹھائی، مٹھائی گھن آ۔ میں کتھی نہ ہونے، ہونے۔ پہلے تو پتر تیرا خوش چا، تیری شادی ہے۔ اے میرا پتر، خوش نہ تھی سڳدا۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہک نالائق ہے، اتے کوں ݙیکھیساں میں۔ ٹھیک ہے۔ سائیکل تے پاؤ، آؤ۔ Bye, bye. رونے کیوں؟ عیش کریسی، عیش۔ رو نہ، عیش کریسی۔ وے عیش کریسی، عیش۔ Bye, bye, bye. بس توں بائے۔ بائے، او بائے، بائے۔ Bye, bye, bye. او مولوی صاحب، تیرا مسئلہ کیا ہے یار؟ اڄاں جان چھوڑو، اپݨی دھی گھن گھدی، سارا کجھ۔ باؤ قبول ہے تے ہݨ رونی کھڑی، بائے۔ او سائیکل میݙا ݙے ونڄا ہے، اوئے۔ ہاں، سائیکل پچا ݙیسوں۔ پتر میرا خوش تھیا ودے اڄ۔ چھوٹا چھوٹا، او میرا ابا لڳا پئے، اوئے۔ او اے کیا کم کیتے؟ اے کیا کر رہی ہے؟ ساکوں رول نہیں دی بابا، توں ساکوں کیا کیتی بے؟ اے کون ہے اماں؟ میں تے وعدہ تے کو کتے اماں کو دینا۔ بائے، بائے۔ کو آکھے نکل میں ساݙے گھر۔ اوئے، نہ، اوئے، کیا تھی ڳیا؟ بڑی ہے۔ ونڄو۔ چلو بس، خوش رہو، خوش رہو، خوش رہو۔ بھائی۔ خوش رہو، خوش رہو، میں چلو، تہاݙی جائیداد تہاکوں مل ڳئی ہے، ٻیا کیا ݙیواں؟ بس مارکیٹ گھم آ، پیسے نہیں، ونڄ گھم آ، ونڄ۔ آ، صدقے تھیواں، ایݙو آ بھائی، ایݙو آ بھائی۔ ترائے پتر ہن، ݙو کوں بھڄا چھوڑین، ہک نکا رکھیسوں، پریشان نہ تھی۔ چھی ست اپݨے ڄݨے۔ اپݨے ڄݨیسوں ہݨ۔ جی ہاں۔ تیکوں عیش کرویساں، عیش۔ دوستو، اگر ساݙی ویڈیو اچھی لڳے، سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر، بڑی مہربانی۔